اكسيون. مشاهدينا الكرام، مرحبا بكم في عدد جديد من برنامج لقاء مع الفنانين. في حصة اليوم راح نستقبل الفنان التشكيلي الياس الصدوقي باش نتحدثوا معاه على واقع الفن التشكيلي في الجزائر. سيد الياس الصدوقي، شكرا لك على قبول دعوة البرنامج، سعيدة بأن أكون معك اليوم في هذا اللقاء. أول سؤال، كيف كانت بدايتك في الرسم؟ يعني بكل صراحة ما نجمش نقول كيفاش بدات، ولكن كان تلقائيا. كي كنت صغير ديجا، الانسان كي يكون صغير يحب كيفاش يقولوا يقلب يرسم يحكم القلم. ولكن يعني في المدرسة ما تعلمتش الرسم، ما لقيتش هذه الفرصة نتعلم في المدرسة. في ابتدائي شفت سنة أولى رسمت بيت. إذا طورتها وحدك في الدار؟ تعلمت شوية كذا وحدي في الدار، ولكن كانت لي فرصة نسكن في المدينة كوم لا غروند فيل، وبراتيكمون 5 دقائق من بيتنا عندنا دار ثقافة في تيزي وزو، دار ثقافة. و 78 كنت صغير يعني دخلت الورشات. درت ورشة الرسم، ورشة السينما اماتور، ورشة لا فوتو. دونك جي في دو لا فوتو، جي في دي سينما اماتور و ديسان ماريونيت عرس الكراكوز. ولكن قعدت في الديسان مع لا بانتور، في الفنون التشكيلية. نظن الانسان لازم يدير شويه باش يكون فنان تشكيلي، لازم يجوز بليزيور زيتاب، نسرات ديجا من بارابور للصوره لا فوتو. دونك يفو كي يكونس يعني مبادئ الرسم باش يكمل مبادئ الرسم. هل درست الرسم أم بقيت في مجرد تنفيذ الهواية فقط؟ كي نهضر دار ثقافة كانوا يعطوا دروس للرسم؟ دروس رسم. عندي فرصة كي كان أساتذة متخصصين من مدرسة العليا للفنون الجميلة. دونك في الثمانينات، لي ديبي تاع الثمانينات، يافي دي زانيماتور. و فير 84 كنت مع واحد انيماتور الله يرحمو، دانا اللي داروا له لوماج، حسين حطار الله يرحمو السي علي، مات العام هذا الله يرحمو. دونك سي دي جون ناس داروا الفنون الجميلة. يا بوكو دانيماتور يجازو من الاخر من دار الثقافة. كان سانتين ديكار، كان اون طونك ديكوراتور مي لافير شويه لاتولي سيد مولكاف. كاين الاول كاع كنت انا صغير شفت له مسيو عزوزي. دونك كاينين جازو ديزانيماتور دونك بروفيسيونال. دونك نظن المدرسه الاولى تاعي هي في الدار الثقافه، المدرسه تاعي الاولى في الدار الثقافه. مام كي لي ويكاند نروح لدار الثقافه، ولكن ساعه نروح لدار الثقافه. و باراليل كانت الدراسه تاوعي نقرا مي في 87 خلاص يفالي بيان ندير المدرسة العليا للفنون الجميلة. بعد تحصلك على البكالوريا تبعت مباشرة؟ سيتي في البكالوريا ارتستيك، بيسك حنايا انا رحت لدار الفنون الجميلة. دونك افيك الفنون الجميلة درت براتيكمون السيكل تاع الاخر بور البكالوريا ارتستيك. ابري ديبلوماسيون، ابري رحت دخلت ليكول سوبيريور مع تما توجور تما، مي جست بار سي زيتاب بور افوار في حنا سيتي سا ليبوك في 86 87 88. جي كوميم سيت شونس تما اللي قريت ابري دخلت البوست غرادياسيون سي ليكول براتيكمون سوبيريور. دونك جي في الديزاين غرافيك. درت واش كتب لي تماك ديزاين غرافيك. مي ابري جي اوبتي بور الطرافاي، خرجت باش نخدم.
وبارو ما كانوش معرضين ان وليدهم يقرا يجيب الباك ابخي يروح الفنون الجميله، المعهد العالي للفنون الجميله؟ انا مي بارون ديجا بوتيتر جي ما قلتهاش، انا مي بارون جي سيت شونس دافوار دي بارون كوميم يحبوا الفن. اذا انت من عائله فنيه؟ نقول فنيه جو نسي با، مي ولكن انا لقيت مون بير يحب الفن، يحب يقرا لا بوند ديسيني، يخدم ميم دي بتيت ماكيت اون طونك ماكيتيست، يخدم دي بتيت زوبجي. اذا تاثرك بوالديك جعلك تحب الرسم ايضا؟ بوركوا با وي بوتيتر جي دون ما فامي، وي في العائله تاعي كاينين اللي يحبوا، مي moi j'ai opté ça comme gagne-pain, donc mais j'ai jamais trouvé de contact. Bien au contraire, mais الكتب تاعي الاولين تاع الفنون التشكيليه m'ont été offerts par Emma, c'est ma mère qui m'a offert les premiers livres d'art plastique. Car c'est vrai, c'était 5 livres Bordas, apprendre à dessiner, crayon, 5 livres, une petite série. Ben, c'était mes premiers livres d'art plastique m'ont été offerts par ma mère. Donc pour vous dire, ما عنديش الحمد لله. واش تقول لي بارون هادو تاع الجيل تاع دوكا اللي يمنعوا اولادهم يروحوا مدارس الفنون الجميله بحجه انه وليدو قرا ولا سون باك، ما يقول يروح يدير حاجه يلقاها كمهنه يروح يتبع الفن؟ ربما الرساله التي توجه لهم. انا شخصيا في الوقت تاعي، انا في الوقت تاعي جو نسي با، باسكو حنا نقولوا الفنون الجميله الكول سوبر دي بوزار ان دات با دوجوردي، عندها قريب قرن، قريب قرن بارك فيك. دونك في الوقت هذاك ديجا سي با افيك دي زيتود سوبيريور ميم موا quand j'ai opté pour l'école, c'était parce qu'en fait c'est maintenant je ne sais pas, parce que كي نشوفوا l'école supérieure des beaux-arts تجيب الباك، pour eux c'est un gâchis avoir un bac, vous mieux profiter pour faire des études la médecine ou du journalisme, pourquoi pas, beaucoup de choses. Il y a des تشوفوا لي ديك جورناليست ربما يظنوا انه يتبع وليدو المعهد العالي للفنون ما عادش يكون عنده حتى مستقبل في الجزائر. هذا يعني الانسان يقول الحقيقه، باسكو فريمون انا جي بيرسونيلمون كنت كاين هذاك جو في انتيسيبي اون دو كيستيون، بالك عندك لا كيستيون اللي معنا باش مشاكل يواجهها الفنان. ماشي مشاكل مقبل مشاكل، اسك اولادي نقبلهم je sais pas. نقول لك je peux leur dire non parce que quelque part c'est فونزي ماري كيفاش يقولوا، راح يضيع حياته. ماشي ما في ارتستيك ني با كوم سا غراتويت، ما جاش كان كذا كنديرو ديبا نافيغيو. انا حاجه اللي سلكاتني ما نكذبلكش، راني كاستاذ في الفنون التشكيليه ولا ما لقيتش، كل ما رانيش كاستاذ في القطاع الخاص، كالمدارس هذو خاصه في الفنون ولا la race et tout, je vais pas vendre mes tableaux, ils sont là pour l'esthétique, c'est tout. لأن أفكار اللي تستوحيها باش ترسم لو تابلو تاعك اسك تديهم من الواقع ولا فقط من نسج الخيال؟ اسك ربما تشد فكرة مثلا ولا موضوع صرا وتحولوا لطابلو ولا جوست خيال؟ كاينه حاجه يعني قبل ديجا ما ريبونتي لك، انا الهويه تاعي الاولى كانت كاريكاتور، انا كاريكاتوري مام خدمت مام في المجلات الوطنيه، خدمت افيك ميدي ليبر باغ اكزومبل، سي ان جورنال ناسيونال، خدمت مام شويه في مجله نون وهذيك تاع نهضر لك 20 30 الله كون جاب مي 20 ans. Donc en tant qu'caricaturiste انا كنت انسان كيفاش يقولوا عندنا كيك بار نعس الضياعات. الكاريكاتوريست لازم الضياعات دون سون سي با يكون dans ce côté méchanceté, parce que inutile exactement, parce que quand on هنا نفتح القوسين parce qu'il faut bien souligner en tant que plasticien كفنان تشكيلي كنت كاريكاتوري بون ديسيني. كي نقولوا ضيعات سي با باسكو لا بون ديسيني لا كاريكاتور سي دو لا ساتير. لا ساتير سي كونت اون سموك كيك شوز دو غراف، زعما لا ساتير ديال حاجه. دونك
Je m'inspire de la société, heureusement. Un caricaturiste, il s'inspire de la société. بكري شفت يقول لك الفنان هو مرآة المجتمع. مرآة المجتمع، c'est vrai, c'est par rapport à ça peut-être qu'ils sont incompris، ما يفهموهمش الناس بعض الفنانين. من الشعب يعني البسيط واللي ما قراش فنون ولا سي ديفيسيل يفكك لي شيفر تاع ان طابلو. هذيك حاجة أخرى بيان سور. حنا هذه c'est un autre débat parce que حنا on n'a pas préparé nos enfants pour faire une lecture artistique, pour une culture artistique, il faut le dire. أنا شخصيا اللي راني دي صور كنقول لك جامي قريت الرسم لا في الابتدائي لا في كاع السيكل سكولار تاعي ما قريتوش. بورتو يقول كيفاش ما قريتش نتا رسام مارك رسام، مي سي فري ما قريناش. بالك كون قريتو ستاند موهبة إلهية. سير موهبة إلهية، نحمد ربي نشكرو من الجهة هذه. جي كيك شوز بوتيت لي جون نون با، ما شاء الله با بروبليم. مي ce qui est bien, même si on n'a pas le don, mais on peut éduquer nos enfants ont une certaine éducation artistique. Parce qu'en fait ça ne veut pas dire واحد الإنسان كي في المدرسة ولا يدير رسم ولا يدير موسيقى ولا يدير غدوة يكون يقربوشون ولا يكون يسياخم. مي يفهم يقربوش يفهم يسياخم. سي سا سكي بيان. دومان كونت moi je suis en tant que plasticien كفنان تشكيلي ولا كاع التلاميذ قراو صافي 20 طون 30 طون اليوم تلقاهم طبيب، تلقاه مهندس، تلقاه صحفي يجي كي في الكابيني تاعو طبيب ما يجيش يشري واحد الصوره كان هكذا يلقاها في الاخر. يجي عندك كاش فنان يقولوا ولا نشري عندك il faut bien parler même côté commercial. La preuve rien n'est gratuit. rien n'est gratuit. il faut bien الناس واحد كينوض الصباح الخدمه راه باش يجيب. C'est ça la différence. تنوض الصباح الخدمة باش غدوة تسعى مباي. Donc un artiste, on pense toujours un artiste غير pour le plaisir. Le plaisir. كانت حفلة اليوم. plaisir plus que le travail. فوالا عندنا اليوم ما باليش كاش حفلة واحد جيب لي الطابلو تاعك تكسبوزي تفطر على 12 تروح خلاص السلام عليكم. Tu vois, c'est ça la différence. Si les gens qui n'arrivent pas à comprendre, en fait un artiste, c'est quelqu'un qui s'engage dans le côté artistique, c'est quelqu'un, et il a une famille, il a une famille en charge, عنده يلبس ياكل يعيش الحياة الاجتماعية خاصة. تجيب نيمبورت كي ماسو بلومبي طحن طبيب تحت تخرج ما عنده تخلص. ارتيست نو جونتي طونكيل واحد فطر اليوم عندنا با دو بروبليم. نو ان ارتيست سي كونت با دو سا. ارتيست سي با بور البليزير باك. سي فري سي بيان دات ان ارتيست سيكسبريمي دون دي je ne sais pas, on t'invite en tant qu'artiste et tout, mais il faut payer quand même. Payer, bon, j'aime pas trop, moi j'aime pas trop parler argent dans ce sens, parce que je gagne mon pain autrement. Alhamdoulilah. J'attends pas ça. Et j'ai jamais, car voyez, mon temps caricaturiste, j'ai jamais gagné de l'argent, même mon temps caricaturiste, même ça va comme ça. Mais jamais, actuellement, jamais cherché à vendre un tableau pour gagner du pain. Je gagne autrement, alhamdoulilah, pas de problème. سي صا. إذا نولوا لي طابلو تاعك توجور، هل لديك أسلوب خاص أم تتبع إحدى أساليب مدارس الفن التشكيلي؟ بارلي نهضر أسلوب سي با أسلوب كي actuellement à l'aube de 3e millénaire je pense qu'il n'y a pas un artiste qui va parler de أسلوب. لكن تتبع على الأقل قواعد الرسم. قواعد هذه حاجة أخرى. أنا جو بونس كونت الحاجة اللي نقولها تام التلاميذ تاعي يعني كأستاذ في الفنون التشكيلية في دار الثقافة مدن عامري، وراني كأستاذ نقري مربيات زيديكاتريس مربيات الكراش سي دي تقنيين صامين ما يديروا مام يخرجوا من ديريكتيز الكراش مي مربيات. دونك عندهم كاك موديل معايا كاك رسم عمل تطبيقية تو عندهم مام شوية نقولوا شوية با تاريخ الفنون ولكن دون ديفلوبمون انتيليكتويل دو لونفون نمو الفكري للطفل. نمو الفكري للطفل. ما جو لور دي توجور
En fait, un artiste dans ce... أنا شخصيا نقول une tendance, j'ai pas vraiment tendance. Mais quand on fréquente une école, ce qui est intelligent pour quelqu'un, l'intelligence d'une personne عندنا واحد اللي يختار l'école. Parce que تقعد autodidacte واحد يتعلم لروحو. Il perd du temps. Il perd beaucoup de temps. يروحوا عليه بزاف عفايس ما يقدرش يتعلم. نعطيك حاجة سهلة عندنا مام لي فوتوغراف يعرفوها لا بيرسبكتيف باغ اكزومبل. لا بيرسبكتيف كاين دي بيرسبكتيف نقولوا كا 45 زون كافاليا اكزونوميتيك ايزوميتيك ينجم واحد عام عامين 10 سنين 20 سنة باش يديكوفري بيرسبكتيف. عندك موديل حنا بلا بوزار موديل 6 شهور خلاص عندك كاع لي بيرسبكتيف نهار تنجم تعلم حاجة. دونك pour une tendance, pour avoir un style, actuellement, on ne peut pas avoir de style. Moi, je pense qu'il n'y a pas d'artiste peintre. Moi, je pense. Hein. Oui. Actuellement, on laisse libre quoi, notre imagination. Chacun, comment il s'exprime. Dans le 14e, 15e, 16e, 17e, là où on a le rococo, le baroque, le classicisme, le néoclassicisme. الفنان ليس مجبر باتخاذ أسلوب واتباعه، حتى الأفكار ليس مجبر باتباع فكرة واحدة. أحسنتي كيفاش يقول هذا. Exactement. Vous avez donné une définition. Surtout actuellement, le monde est en effervescence. Les gens déjà pour gagner un public dans une galerie, là, sa tablette informatique actuellement, moi, les vrais artistes indiens, c'est les images de synthèse. Quand on voit un vrai film avec des images de synthèse réalisées avec un bon réalisateur et tout, c'est une œuvre d'art. On n'attend pas à avoir une Joconde. La Joconde, là, elle a fait, c'est vrai, elle reste toujours, la Joconde, c'est fort. Ou là, Salvador Dali, ou là, et bien sûr, si vous me demandez l'école que je préfère, c'est des impressionnistes. Les impressionnistes, c'est extraordinaire. C'est fort. Ils ont la lumière, la touche, c'est extraordinaire. C'est une école. Moi, je pense que les impressionnistes, c'est l'école à dire. Mais qu'est-ce que je fais? Je parle mon nom, les impressionnistes, c'est top niveau. Mais les écoles, donc, les gens maintenant, ils se permettent un peu le côté fantasmagorique, le côté spectaculaire, même la peinture. Donc, je vois même. On arrive à des artistes peintres, ils font des spectacles, même donc, c'est la grande salle, où il y a des effets un peu spéciaux. Donc, pour avoir un style, parler d'un style en tant que réalisme, surréalisme, expressionnisme, impressionnisme et tout, moi, je ne sais pas. Il y a le pop art peut-être, il y a le collage, si vous venez ici par exemple. نعود اللوحات تاعك فقط. لو تحدثنا عن اللوحة هذه الأولى، قلت لي أنها تعبر عن حرية المرأة، حرية التعبير للمرأة. المرأة, la peuple, là c'est des collages, je n'ai pas dessiné, j'ai joué sur des images. Donc tu as pris. Voilà, c'est des images de. T'as la presse, des revues et tout. Oui. J'ai choisi bien sûr des images là, on sent quand même la douleur des femmes, des cris, des femmes. C'est des vraies images avec des femmes pratiquement en pleurs, hein, même avec des bouches pratiquement fermées. Et l'expression surtout parce que l'insan, c'est l'expression des yeux. C'est les yeux. Moi j'ai joué sur ça et bien sûr j'ai fait un peu de graphisme et des retouches. Moi j'ai cette tendance surtout parce que ma spécialité en tant que communication visuelle, pas design graphique, donc c'est plus dans le retouche d'image. هذا c'est une j'ai essayé de jouer un petit peu. Si vous savez la seule chose que j'ai toujours évité, c'est de donner un titre à mon œuvre et essayer de l'expliquer. Une anecdote d'une fois j'ai exposé, j'étais encore un peu jeune, même étudiant en beaux-arts je pense. J'ai exposé pratiquement près de la culture à Alger, je pense. شاركت في معارض مسبقا.
شاركت في معارض مسبقا؟ معارض بزاف، انا براتيكمون كاع المعارض درت براتيكمون كاع الدرجة. كيف تقيم هذه المعارض من خلال الإقبال والمشاركة؟ هل يمكن أن نتأمل في واقع الرسم في الجزائر؟ هل يمكن أن يكون مزدهرا يوما ما؟ C'est pas facile. Ça reste un peu, je le dis toujours dans le côté éducation. Tant qu'on ne sensibilise pas nos enfants à l'éducation artistique, c'est pas facile. Pas facile parce qu'on les éduque par rapport à ça. Ils doivent apprécier. Tout à l'heure, peut-être, je n'ai pas continué ma fameuse exposition. Donc il y avait un jeune قال لي واش حبيت تعبر في اللوحه هذه. قلت له انت كيفاش راك تشوفها؟ قال لي نشوفها كذا نشوفها كذا نشوفها كذا نشوفها كذا. قلت له سي سا وفرح. peut-être c'est pas ça. سي سون بوين دو فيو، كل واحد عنده وجهة نظر تاعو. سي بور كان ما نخليكش نكمل الاخر لانيكدوت تاعي. بارابور الإقبال، il y a des fois les gens, je me souviens, j'ai fait beaucoup d'expositions. Dieu sait combien d'expositions que j'ai fait dans ma vie. Surtout les ولايات pratiquement درتهم كاع. Moi j'ai profité مع الجمعيات et surtout مع les semaines culturelles الثقافية، الأسبوع الثقافيين، تبادل الأسبوع الثقافي. J'ai toujours c'est pas le village, j'ai cet honneur d'être invité par la maison d'accueil, puis je suis animateur en même temps. يقدروني يعطيهم الصحة. Toujours ils m'invitent pour partir dans des semaines culturelles. المشاركة. Donc j'ai fait pratiquement plusieurs wilayat. Et les gens, il y a des gens, c'est quelque chose de nouveau pour eux. Une fois j'ai exposé, la salle d'exposition pratiquement كانت vide. Il y avait des gens, الناس جاو يطلعوا كذا يوليو يطلعوا كذا. قلت لهم هذا معرض، حشمنا ندخلوا كي شفنا اللي طابلو تاع كيفاش نهضروا لك. ما كاش ثقافة الحوار. كانوا هما سي دي جون ما شاء الله، كان طابله فور بيان باك سي دي ستيديون ولا حاجه. ils étaient réticents. ما عندها واش نقول لك، ما عندهاش واش نقول ثقافة. C'était un peu dans ce style parce que j'ai fait beaucoup de styles. J'ai fait du réalisme, du surréalisme, du collage et tout. Pour vous dire. Donc بالك كاين العطش هذاك اللي الصواف تاع الاخر، mais il y a pas لم تكن لديهم الجرأة الكافية باش يجوا يسكتوا. Le courage dans ce sens, pourquoi? Parce qu'ils nous voient toujours, il y a des gens qui nous voient comme peut-être un artiste, c'est vrai, surtout un plasticien. C'est pas la même chose, je respecte tous les arts, mais une salle de spectacle, il suffit d'afficher واحد يجي يغني لا صال تتعمر. ديري des milliers d'affiches على un artiste peintre، عندك زوج ثلاث زواوش اللي يجيو لك يجيو يشوفوا ليكسبوزيسيون. على هذا ربما لازم يرجعوا الرسم والفن التشكيلي مدرس في الابتدائي باش يدخلهم حب الفن التشكيلي، ربما حب حتى انهم يروحوا للدراري صغار يدوهم المعارض باش يشوفوا باش يكتسبوا ثقافه. يعني par rapport à ça, c'est cette éducation qui nous manque. الحمد لله دوك راسي شويه نشوفوا مع الثقافه. الحمد لله انا شخصيا راني كمناشط في دار الثقافه. كاين الله يبارك يعني كاين دوك الورشات تاع رسم الدراري عندنا هنا يعني في الميزون جون اي تو. الحمد لله. مي ça manque toujours par rapport à cette éducation. Inviter les enfants dans des expositions, faire des émissions, parler des artistes peintres. بزاف اللي ما يعرفوش شكون يتيان ديني، شكون يسياخه، شكون راسيم، عندنا التمام المينياتوريست. يعني حكاو لنا على بيكاسو، بقينا في بيكاسو ما خرجناش. بيكاسو لا ماركي سون طون. سيتي Picasso, c'est Picasso, c'est vrai. Et en plus, il a marqué son temps. Un grand artiste. En plus, Jeff Lucht, وين l'art. المؤسف في نظامنا التعليمي انهم يتحدثوا عن الغرب وعن نجاح الغرب وما يتحدثوش عن نجاح
ربما حتى الجزائريين نفسهم هناك رسامون جزائريون طلعوا للمنصة الدولية يا حسرة يا حسرة ولكن لا أحد يتحدث عنهم. سي سا سي جو نسي با بوركوا الإعلام ما عندناش بيتيت سي كومبلكس ولا كيفاش نشوفوها الآخرين ونساو روحتنا جو نسي با مي si c'est le moment, moi je pense si on veut avoir لا حبينا نسعاو ثقافة يعني quelque chose de solide parce que en fait pour l'instant même les artistes peintres de renom par exemple كي نحكموا اني سياخ نحكموا ان تمام نحكموا اني تيانديني نحكموا خدام رحموا ما j'ai eu la chance et le privilège quand même quand في الفنون الجميلة j'ai vu une conférence de خدام الله يرحمه quand c'est la première année la deuxième année في les Beaux-Arts il nous a fait une conférence j'ai eu cette chance de le voir قدامي شفت la conférence تاعو une fois par la suite miniaturiste par exemple تمام هذا اليامات برك في تيزي وزير دار الثقافة الآخر على الفنون الجميلة الجرجرة هذاك الصالون تاع الجرجرة أو داروا لوماج الفنان التشكيلي مارتينيز عندي لا شونس مام هذاك عرفته في لي بوزار مام هو دير بانتور مي موا جي با في سبيسياليتي بانتور مي كاينين لي زارتيست بانتور يسيفي دي ديكوفرير découvrir la jeune génération quand même elle s'impose un peu sur le terrain mais ce qui manque je ne sais pas le فنون التشكيلية c'est toujours timide voilà. الآن تحلوا المشاكل التي تواجهها في طريقك والتي واجهها يعني الرسامين الجزائريين خاصة في بلدنا في الجزائر. أنا نقولك صح je suis pas de nature pleurnicharde ماشي واحد اللي يشتكي ما يشتكيش باسكو جو نشارش با يعني نشتكي نصدم نخدم نعطيك نكتة برك النهار خرجت من الفنون الجميلة فالي بان ندير اكسبوزيسيون قلت له كيفاش خرجت من الفنون الجميلة ما نديرش معرض ما عنديش لي بغي ندير معرض لازم لك لاطوال لازم لا بزاف حوايج انا حبيت ندير معرض درت معرض على حسابي شريت الكاروت كانت كرافت هذا كرافت مع هذاك الكرافت شويه خشينا كيديروا فيه الجزارين الاخر شريت الاخر طبشور وزدت الاخر لاك هذيك تاع لي شوفو خدمت به شويه تاع الكريون بيان سور شويه تاع باستيل هذاك البقاوليات هذاك مازالك محتفظ بهذه اللوحات؟ كاين اللي سيرتو مع الوقت من هذا في 30 سنه 30 يعني 30 سنة مشوار فني. نجي نقول من 87 حتى كي دخلت الفنون الجميلة نحسبهم كم 87 98 كي دخلت دار الثقافة. 87 كي دخلت ديجا الفنون الجميلة مي il fallait bien que j'expose الحمد لله ils m'ont ouvert les portes bien sûr كنت adhérent في دار الثقافة donc c'était une fierté pour eux واحد تاعهم ابري خرج لي بوزات بيان سور درتهم شوية شابين ايتو ما مسكتهم في ناس درت معرض ما حويش نروح نحو سبونسور لا نبكي ما عنديش لاطوال ما عنديش لا بانتور انا هذه سي با مون ستيل سي الور لا سي لي جون شاش كو جو بلورنيش سي با ما طاس دو تي بلورنيشي دونك ما نجمش نقول عندي مشاكل عندي مشاكل ديجا كونت جيتي جون جي كومونسي لار جي تروفي دي جون كي مون ايدي alhamdoulilah, des gens que j'ai trouvés à mes côtés, des tuteurs, qui m'ont aidé dans le sens خدمت بزاف مع الفنانين الكبار عليا، من بديت صغير كاين فنانين كبار عليا خدمت مع ليناب باسكو كنت مع ليناب، l'Union des arts culturels ولا تابيل ليناب، جيتي بلو جون بيناتهم هنا في ليناب تاع تيزي وزو، دونك نطرح مع باغ اكزومبل سي محق الشاعر الله يرحمه كان انسان عاوننا باسكو كان في ليناب في ليناك كاين بعض الفنانين التشكيليين خدمت معاهم كبار دونك نظن في الجهه هذه جيت في دي جون بزاف من الناس يقول لك والله انا طبت في البيبان غلقوها لي والله ما نكذب لك
الجهة هذه بوركوا جو في اتر ميشون الحمد لله جي توجور توفي يعني انت لقيت ناس حولك كاين اللي ما لقاو حتى واحد معاهم في هذه الحالة ما هي الحلول المقترحة لازم الدولة دير حل للفنانين. جو مسوفيان اون فوا كالكان بعث لي ان جون كتب لي ورقة سي ان امي الله يبارك باش الجون هذاك نعاونو باسكو القراية تاعو مسكين شوية كي كتب لا بروميير شوز اللي كتب لي قال لي تفكر بليك تا توجور لقيت الغاشي يعاونوك اليوم لازم سي طون تور ديدي لي جون. Tout avec plaisir. La preuve, j'ai jamais fermé la porte à des jeunes, je suis toujours là, je fais toujours appel à ça. Parce que, alhamdoulilah, dans ce sens, non. Mais, مشاكل bien sûr, كاينين la preuve, il y a des gens qui يجوا لعندي يقولوا لها الشيخ الحمدلله معك كاين واحد ما يعاونوكش الاخر يغلقوك البيبان الاخر كذا. كل واحد يحب نفسه يعني نفسي نفسي. هذيك جو بونس سي كل واحد كيفاش طالبها كل واحد يخمم. لكن نحن نبحث عن الحلول المقترحة من طرف الدولة. لازم الدولة تكفل بالفنانين تاعها يعني ماشي غير الفنانين التشكيليين. أنا نشوفوا فنانين حتى في التمثيل ولا الغناء مندثرين حتى ما عندهمش حتى يعني شهريات تعاونهم. ما هي الحلول التي تطالبونها من الدولة؟ الحلول دوك يعني جو سوي دون كونت بيرسون ماني ندافع على حتى واحد. ما جو بونس ديجا واحد 2 3 4 ديجا عندهم اكتوالمون الفنانين التشكيليين والفنانين كامل عندهم لاسيونس دايروا لهم لا كارت دارتيست. انا بيرسون ما عنديش جي با دا كارت دارتيست بيسك جو سي انسينيون. لا كارت دارتيست جينيرالمون سي بور لي جون اللي حبوا يسعى لاسيونس يخلص لا كازونس ولا كيفاش. Ils m'ont invité, mais là pas de problème, ils m'ont invité en tant qu'artiste, راح نهضروا نحفل هذيك distribuer quelques cartes. Déjà ça c'est un acquis, c'est un acquis. Moi je pense donc مع القطاع الخاص ils peuvent travailler مع القطاع الخاص. C'est ça parce que الحلول déjà c'est un acquis. Moi je pense déjà cette carte artiste حاجة مليحة. Il va cotiser واقيلا في لاكازونوس كي لاخر. Il peut faire des projets يخلصوا يسعى حاجة. أنا شخصيا la seule chose que j'ai trouvé en tant que problème à un certain moment quand je fais un projet étatique ندير باغ معرض يقولك جيب الكاشي تاعك. باش نجيب الكاشي تاعك لازم ساعة نجي كوميرس. J'ai fait une fois, même en tant qu'artisan en sérigraphie, rien que pour faire des projets. J'ai fait ce genre d'activité parce qu'il y a une carrière. Bref, mais الحلول نقول الحلول أنا je pense à seule chose c'est هذه تاع لا كارت داتيست c'est déjà c'est une clé. بقات في les maisons de culture, في les maisons de jeunes, c'est trouver des postes peut-être. trouver des postes de travail. Je ne sais pas si pour les profs de musique, profs de dessin, profs de... je vois pas بزاف. Voilà, ça c'est حل. هذا حل. لازم الآخر تاع l'éducation يتفاهم مع تاع الثقافة تاع la communication. باش يشغلوا هذا الفنانين يستقبلوا الأرواح تاعهم ويعاونوهم في المعارض. Voilà, هذه par exemple مليح. Moi je pense par exemple ce qui est bien. Moi je pense qu'il a fait même le ministre de la Thaqafa d'encourager des sociétés par exemple nationales يشريوا les peintures. Les produits les produits par exemple les peintures. Au lieu de تروح كاش administration الآخر كاع ما تلقاش لي فوتو تاع امبريمي بلوفسيت je ne sais pas يشري. عندك يديروا بتي بيجي سبيسيال بور دي زارتيست. قال لا بنك هذه تشري ان كونتيتي لا اس ا تشري ان كونتيتي الاخر يشري ان كونتيتي. قال دونك كاين دي كالندري فان دو لاني تشري دوزان. هناك محاولات من طرف الدولة لتحسين أوضاع الفنانين ما راهيش راقدة. الحمد لله نقول لك صح سي بور سا قلت لك جو سوي دون كونت مي جو ديفون بيرسون يعني مع زارتيست مع الدولة تاعنا ما با بروبليم. هذه سي با كيستيون لازم يكون واقعي الإنسان. هذا il faut pas critiquer pour critiquer ولا تشتكي pour تشتكي mais il faut essayer de trouver une entente. Je ne sais pas. Là c'est bien sûr, par exemple pour les postes de travail pour des enseignants, c'est bien. Oui. C'est extraordinaire. C'est par exemple حنا الفنون الجميلة ما عندناش
اون n'a pas le droit d'enseigner ني في السيام ني في الليسي ني الستاتيو تاعنا ما يسمحش حتى دوكا في ليكول سوبيريور بالك ولات LMD جو بونس LMD ما كذاك جو بونس pour l'instant je ne sais pas mais à part un peu la direction de culture en tant que conseiller à culture mais il faut c'est de la sécurité de l'emploi quand on est enseignant. عندك لا بارت تاعك لابي تاعك لي زيشلون لي كاتيجوري لافار تهضر اون طونك داب سي سا بيتيتر سي سا ان ارتيست كل نهار ما يشبع الاخر ينوض الصباح ما على باليش ما يحكوش يقعد هكذا يعني كنشوفوا الفن الرسم ولا اي فن اخر في البلدان الاوروبيه ولا حتى في البلدان المتطوره يعبروا به عن مشاكل ويعطوا الحلول عبر الرسم. حنا نشوفوا بلي الرسم مكبوت في الجزائر، قليل وين تلقى واحد يفهمه، قليل وين تلقى مينيستر ولا يشوف الرسام ويشوف المشاكل تاعو ويسي يشوف علاش رسم هذاك الطابلو. هذا هو الواقع المؤسف يعني الفن في الجزائر. الآن نتحول سؤال آخر. يقال هناك يعني مقولة شهيرة تقول إنه الفنان تقدر تعرف نفسيته ولا شخصيته ولا كيفاش كانت حالته النفسية عبر لوحاته. هل تتأثر بنفسيتك لما ترسم؟ يعني كي تكون زعفان تبدأ تخربش وكي تكون فرحان تجسدها. هل صحيح هذه المقولة تنطبق على كل فنان؟ أنا شخصيا قالوا لي ديجا اسكو لازم لك الصامت السيلونس لو كام. انا نجي نخدم تراكتور هنا نديسيني هنا هذه خاطر ديجا جيم لو بروي جو سوي كيلكان كيم لو بروي جيم لا في جيم لا كروند في جيم لو بروي جيم كي نزعف ولا كي نكون حزن عندنا الكود جو با ما كونش طاوي جو dois être heureux. Donc c'est bien au contraire, je peux pas quand je suis dérangé, je peux pas travailler, c'est pas vrai. Impossible. C'est vrai. Peut-être c'est un refuge, peut-être c'est une faiblesse, je ne sais pas. Mais quand j'ai quelque chose, je donne un coup de main. C'est ça mon truc. Mais quand je peins, qui tu venais قدام شيفالي تاعي نخدم سي كشي heureux. إذا سؤال ربما خاص، هل تفكر في إنشاء مدرسة للفنون التشكيلية في الجزائر خاصة بك يعني تاعك؟ مدرسة ولا تبدلي لا كريم با بروبليم يعني تواجهون حتى المشاكل في يعني كل دار جو بونس اون ا تونتي ديجا انا شخصيا افيك دي جون ايكول دار في الفنون التشكيليه جو بونس اون با تروفي ما عنديش ميم با التريك حتى ولك جوسكا سيد الياس الدوقي أشكرك على قبول دعوة البرنامج. شكرا لك. إلى هنا نأتي إلى نهاية البرنامج. دمتم في رعاية الله وحفظه.